ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەك. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزغا يەنە ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك جامائەت ئەربابىمىز ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭكى قايسى دائىرىدە سۆھبەت ئېلىپ بارىمىز دېگەندە، بۈگۈن مۇشۇ ئەڭ ئاخىرقى قېتىم، يەنى 22-ئىيۇن قەشقەردە يۈز بەرگەن بۇ ۋەقە ئاساس قىلىش بىلەن بىرگە، ۋەتىنىمىزدە ئەڭ ئاخىرقى مۇشۇ 2 ئاي جەريانىدا، 5-، 6-ئاي ئىچىدىلا يۈز بەرگەن نەچچە ۋەقەدە ئەڭ ئاز 50تىن كۆپرەك كىشى ئۆلگەن بولدى. ئۇنىڭ كۆپىنچىسى بىزنىڭ قېرىنداشلىرىمىز شېھىت بولغانلار. خىتاي تەرىپىدىنمۇ، ئەلۋەتتە، ئۆلتۈرۈلگەن، ئۆلگەنلەر بولغان بولسىمۇ، بىز مۇشۇ ۋەقەلەرنى، مۇشۇ 1-2 ئاينىڭ ئىچىدە يۈز بەرگەن مۇشۇ ۋەقەلەرنى چۆرىدىگەن ئاساستا بىر سۆھبەت ئېلىپ بارىمىز، بۇنىڭ ئالدى كەينىنى. مەن ئالدى بىلەن پروگراممىغا كىرىشتىن بۇرۇن مۇشۇ 1-2 ئاينىڭ ئىچىدە يۈز بەرگەن ۋەقەنى قىسقىچە بىر ئەسلىتىپ ئۆتەي. 5-ئاينىڭ 25-كۈنى قاراقاش زاۋا يېزىسىدا خىتاي ساقچىلىرىغا ھۇجۇم قىلغان ئىككى پىدائىي ساقچىلار تەرىپىدىن ئېتىۋېتىلگەن. بۇ سۆھبەتتە بىز بۇرۇنقى ئاشۇ ۋاقىتتا ۋەقە يۈز بەرگەن ۋاقتىدا بۇ پروگراممىنى مۇشۇ ھەقتىمۇ سۆھبەت ئېلىپ بارغان ئىدۇق. يەنە 11- ۋە 12-ئىيۇن، يەنى 6-ئاينىڭ 11- ۋە 12-كۈنلىرى خوتەننىڭ لوپ ناھىيە بازىرىدىكى قاراۋۇلخانىغا ھۇجۇم قىلىش ۋەقەسى يۈز بېرىپ، بۇ يەردە تۆت ساقچى پىدائىيلار تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن بولدى ۋە ھۇجۇمدا ئۈچ پىدائىي ساقچىلار تەرىپىدىن ئېتىۋېتىلگەنتى بۇ ۋاقىتتىمۇ. ئۇنىڭ كەينىدىن يەنە 17-ئىيۇن، يەنى 6-ئاينىڭ 17-كۈنى، چارشەنبە كۈنى شىئەن پويىز ئىستانسىسىدا ساقچىلار بىر ئۇيغۇرنى بىر قالايمىقانچىلىق چىقاردى، جېدەل چىقاردى دېگەن باھانە بىلەنلا ھېچقانداق سوئال-سوراقسىز ئېتىۋەتكەن بىر ئىش يۈز بەرگەن. ۋە 10-چىسلا، يەنى 6-ئاينىڭ 10-كۈنى خوتەن گۇما دۇۋا بازىرىدىكى سايلىقتا گۇمانلىق دەپ قارالغان سەككىز نەپەر ئۇيغۇر قېرىندىشىمىز ساقچىلار تەرىپىدىن قورشاۋغا ئېلىنىپ، شۇ يەردە ئېتىۋېتىلگەنلىكى بىر ۋەقە يۈز بەرگەنتى بۇ يەردىمۇ. بۇ ۋەقەدىمۇ ھەم بىر شۇ سايلىقتا ۋەقەنىڭ تەپسىلاتىغا كىرسەك ئازراق. قوي بېقىۋاتقان شۇ سايلىقتا تۆتىنچى كەنتى، دۇۋا بازىرىنىڭ تۆتىنچى كەنتىدىكى سايلىقتا قوي بېقىۋاتقان بىر كىشى، بىر مالچى يەنە. سايدا سۇ ئېلىۋاتقان بىر گۇمانلىق كىشىنى ئۇچرىتىپ، ئەھۋالنى كەنت مەسئۇلىغا خەۋەر قىلىپ، بۇ يەردە ساقچىلار قورشاپ، ئۇلارنى ئېتىۋەتكەنلىكى ۋەقەدە ئاز دېگەندە سەككىز، كۆپ بولغاندا 12 كىشىنىڭ ئۆلگەنلىكىدىن ئىبارەت مۇشۇ خەۋەر چىققان ئىدى، بۇ ۋەقە يۈز بەرگەنتى. ئەمدى 22-چىسلا قەشقەردە ھەممىمىزگە مەلۇم، پۈتۈن تۈرك ئاخباراتلىرىدا بولسۇن، دۇنيا ئاخباراتلىرىدا بولسۇن، بولۇپمۇ تۈركىيە ئاخباراتلىرىنىڭ ھەممە يېرىنى قاپلىغان بۇ 22-چىسلادىكى، 6-ئاينىڭ 22-كۈنى قەشقەردە بىر قاراۋۇلخانىغا مۇشۇ يەردە 21 ۋەقەگە قاتناشقانلارنىڭكى 21، ئەمەلىيەتتە بىر جەمەت كىشىلىرى ئىكەنلىكى ئاشكارىلاندى. بۇنىڭ ھازىر بىر ئائىلە كىشىلىرى، يەنە بىر دىنىي مۆتىۋەر بىر ئادەمنىڭكى باشچىلىقىدا، ئەمدى شۇ 60 ياش ئەتراپىدىغۇ، ھېلىقى ئاتاۋۇللا داۋۇت دېگەن كىشىنىڭكى باشچىلىقىدا، بۇنىڭكى ئوغۇللىرى، كېلىنلىرى، قىزلىرى، شۇ ئايالى دېگەندەك ھەممىسى بىر ئائىلە كىشىلىرىدىنكەن. بۇ ۋەقەدە شۇ 22-چىسلا يۈز بېرىپ، 22-چىسلاردا شۇ ۋەقە بازارغا كىرىۋاتقان ۋاقتىدا قاراۋۇلخانىدا ساقچىلارنىڭ توسقانلىقى بىر ئۈچ چاقلىق موتوسىكلىت ۋە بىر ماشىنا بىلەن كىرگەندە قاراۋۇلغا ئۇچراپ، بۇ يەردە توسقۇنلۇققا ئۇچرىغاندىن كېيىن شۇ يەردە ساقچىلارغا قارشى ئېلىپ بارغان ھەرىكەتتە 15 سەپدىشىدىن بۇ ئاتاۋۇللا داۋۇت دېگەن قېرىندىشىمىز، 15 شۇ ئوغۇللىرى، قىزلىرى دېگەندەك 15 سەپدىشىدىن شۇ بىرىنچى كۈنى كەچتە، كېچە سائەت 12دىن 40 ئۆتكەندە بولغان ئىشكەن، ئەمدى كېچە سائەت 12دىن 40 ئۆتكەندە. بۇ ۋەقە يۈز بېرىپ، ئەتىسى ئۆزى يەنە ئەڭ ئاخىرقى ئاشكارىلانغان مەلۇماتلاردا 23-چىسلا، 6-ئاينىڭ 23-كۈنى بىر قەشقەر شەھەرلىك مېھمانخانىنىڭ ئالدىدا تەسلىم بولماي، شۇ يەردە ئۆزىنى پارتلىتىۋالغانلىقى ئاشكارا بولغان بولدى ئەمدى. قالغانلىرى سولاقلىق ۋە بۇ ھازىرغىچە نۇرغۇن ئۇنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرى، دوست-بۇرادەرلىرى، 60تىن كۆپرەك ئادەمنى خىتاينىڭكى بىخەتەرلىك كۈچلىرى ھازىر سوراق قىلىۋاتقانلىقى مەلۇم. بۇ ۋەقەدىن كېيىن يەنە 24-چىسلا كۇچادا يۈز بەرگەن ساقچى پونكىتىغا ھۇجۇم قىلىپ، 10 ئادەم، ساقچى پونكىتىغا ھۇجۇم قىلغان 10 ئادەم ئېتىۋېتىلگەن بۇ ۋەقەدىمۇ. خىتاي تەرەپتىن قانچە ئادەمنىڭ ئۆلگەنلىكىدىن ئىبارەت بۇ خەۋەرلەر يوق. ئەمدى دېمەك، مۇشۇ بىر ئىككى ئاينىڭ ئىچىدە يۈز بەرگەن ۋە ئەڭ ئاخىرقى 22-چىسلا ۋە 24-چىسلا يۈز بەرگەن بۇ ۋەقەلەرنى چۆرىدىگەن ھالدا، مۇشۇ ھەقتە بىر كۆز قاراشلىرىنى توختىلىپ ئۆتسىلە، بۇنىڭ سەۋەبلىرى، كۈچىيىشىنىڭ سەۋەبلىرى، كۈندىن كۈنگە، بولۇپمۇ ھازىر مەسىلەن، ئاخىرقى نۇرغۇن ۋەقەلەرگە قارىساق، تيەنئەنمېنگە ھۇجۇم قىلغان ۋەقەگە قارىساقمۇ، يەنى بىر ئائىلە، بىر ئائىلە ئانىسى بىلەن، مەسىلەن، قېرى ئايال بىلەن، ئۆزىنىڭ ئايالى، ئانىسى بىلەن بىرگە ھۇجۇم قىلغان ۋەقە يۈز بەرگەن، پۈتۈن دۇنيادا غۇلغۇلا قوزغىغان ئۇ ۋەقەمۇ تيەنئەنمېندىكى. دېمەك، مۇشۇ ۋەقەلەر ھازىر كۈنسېرى كۈچىيىپ مېڭىۋاتىدۇ. بولۇپمۇ ئائىلە، يەنى بىر جەمەت، بىر جەمەت مۇنداق ئايالى، بالىلىرى بىلەن قوشۇلۇپ، بۇ ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىپ قىلىۋاتقان ھەرىكەتلەر يۈز بېرىۋاتىدۇ ئەمدى. مۇشۇنىڭ بىر ئارقا كۆرۈنۈش سەۋەبلىرىنى سىلدىن بىر پىكىرلىرىنى ئالساق ئالدى بىلەن. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ئالدى بىلەن كائىناتنى ياراتقان، ئۇنى تەربىيە قىلغان رەببىمىز ئاللاغا ھەمد سانالار بولسۇن. مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ئەھال تاۋابىئاتلىرىغا ۋە ئۇنىڭغا ئەگەشكەن ساھابىلىرىغا ئاللانىڭ سالامى ۋە رەھمىتى بولسۇن. شۇنىڭ بىلەن بىرگە، مۇشۇ يولدا، يەنى مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئېقىپ كەلگەن، داۋاملىشىپ كەلگەن مۇشۇ يولدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا شېھىت بولغان بارلىق شاھادەتمەن قېرىنداشلىرىمىزغا ئاللانىڭ رەھمىتى، مەغپىرىتىنى تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، جۈملىدىن شەرقىي تۈركىستاندا تارىختىن بېرى ھەققانىي يولدا زۇلۇمغا ۋە ئادالەتسىزلىككە، باتىلغا قارشى ئۆزىنىڭ ئۈچۈن ياشلىق ھاياتىنى قۇربان بەرگەن شېھىت بولغان قېرىنداشلىرىمىزغا ئاللا تائالانىڭ مەغپىرىتى ۋە رەھمىتى بىلەن جەننەتۇل پىردەۋس، جەننەتۇل ئەلادىن ئورۇن بېرىشنى ئاللادىن تىلەيمەن. خوش. شۇنىڭ بىلەن بىرگە، پۈتكۈل ئىنسانىيەتنىڭ ئۆگىنىش ئۈلگىسى قىلىشقا، پۈتكۈل مۇسۇلمانلارنىڭ تامامەن ئۆگىنىش ئۈلگىسى، پۈتكۈل ئىنسانىيەت ئۆگىنىش ئۈلگىسى قىلىشقا تېگىشلىك بىر روھ ئەمدى بۇ. بولۇپمۇ تيەنئەنمېندىكى ۋەقە. بىز بۇ ھەقتە كىچىككىنە بۇنى قىستۇرۇپ ئۆتەي يەنە. يەنى بۇ ئىنسان ئۈچۈن ئەڭ قىممەتلىك نەرسە ئۆزىنىڭ جېنى. خوش. ئانىسىنىڭ جېنى. شۇنداقمۇ؟ خوتۇنىنىڭ جېنى. بۇ نەرسىنى قۇربان قىلىش، شېھىت بېرىش بەدىلىگە بۇنىڭدىن بىر ئالىي، بۇنىڭدىنمۇ قىممەتلىك بولغان ئالىي غايە ئۈچۈن، يەنى زۇلۇمغا قارشى، باتىلغا، كۇپۇرغا، جىنايەتكە، جاھالەتكە قارشى، ئىشغالغا قارشى ھەققانىي كۈرىشىنى جاكارلاپ، ئۆزىنىڭ ئەڭ قىممەتلىك نەرسىنى بۇنىڭدىنمۇ قىممەتلىك دەپ بىلگەنچۇ ئالىي روھ ئۈچۈنچۇ قۇربان بېرىشتىن ئىبارەت، شېھىت بېرىشتىن ئىبارەت بۇ ئالىي روھ پۈتكۈل مۇسۇلمانلارنىڭ ئۆگىنىش ئۈلگىسى. بۇ ئىماننىڭ روھى، ئىسلام روھى. يىغىپ ئېيتقاندا شەرقىي تۈركىستان روھى بۇ. خوش. بۇلاردىن ئاللا تائالا رازى بولسۇن، ئاللا مەغپىرەت ۋە رەھمەت قىلىپ، جەننەتۇل پىردەۋس، جەننەتۇل ئەلادىن ئورۇن بەرسۇن. بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، پۈتكۈل دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ ئۆگىنىش ئابىدىسىگە ئايلىنىشى كېرەك بۇ. شۇنىڭ بىلەن بىرگە، يەنى 6-ئاينىڭ 22-كۈنى، يەنى ئۆتكەن ھەپتە، قەشقەردە ئاتائۇللا داۋۇت ئائىلىسىنىڭ خوش. زۇلۇمغا، ئىشغالغا، كۇپۇرغا، جىنايەتكە، جاھالەتكە قارشى ئۆزىنىڭچۇ ھەققانىي كۈرىشىنى جاكارلاش يولىدا، ئۆزىنىڭ بارلىقىنىچۇ بۇ يولدا قۇربان بېرىشى ھەقىقەتەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۇ ئابىدىسى بولار. زادى شەرقىي تۈركىستاندا بولۇۋەتكەن ۋەقەنىڭ ھەممىسى بىر ئابىدە. ئەمما بۇلار پەۋقۇلئاددە ئابىدە ئەمدى. خوش. بۇلارغا بىز ئاللا تائالانىڭ رەھمىتى، مەغپىرىتى، بەرىكىتىنى تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ ئائىلىنى، بۇ ئەزىمەتلەرنى، بۇ قەھرىمان ئوغۇل-قىزلارنى يېتىشتۈرگەن ئاتا-ئانىغا، ئۇ مىللەتكە، ئۇ ئۈممەتكە، ئۇ تۇپراققا ئاللا تائالاچۇ رەھمىتىنى ۋە ياردىمىنى، مەغپىرىتىنى ياغدۇرسۇن ۋە بەرىكىتىنىچۇ كۆپلەپچۇ، ئېھسانىنىچۇ كۆپلەپ ئاتا قىلسۇن. شۇنىڭ بىلەن بىرگە، ئاللانىڭ دۈشمىنى، پەرىشتىلەرنىڭ دۈشمىنى، پۈتكۈل مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى، پۈتكۈل ھاياتلىقنىڭ دۈشمىنى ۋە ئىنسانىيەتنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى بولغان خىتاي كوممۇنىستلىرىدىن ئىبارەت، خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ئىبارەت بۇ نىجىسكە، بۇ ئىپلاسقا، بۇ رەزىل قانخور جىنايەتچىگە ئاللانىڭچۇ غەزەپ ۋە نەپرىتى بولسۇن ۋە پۈتكۈل مۇسۇلمانلارنىڭ، پۈتكۈل ئىنسانلىقنىڭ، پۈتكۈل ھاياتلىقنىڭچۇ ئەڭ كۈچلۈك نەپرىتى ئۇلارغا بولسۇن. ئامىن. ئەمدى تۆۋەندىكى سوئال شۇ. خىتاي كۈندىن-كۈن غالجىرلىشىۋاتقان، كۈچىيىۋاتقان، ھېچقانداق نەرسىنىچۇ كۆزگە ئىلمايدىغان، ئىنسانلىقنى تامامەن ئۇنتۇغان، ئىنسانلىقتىن ئىبارەت ھېچ نەرسە يوق ۋەھشىي بۇ جىنايەتچى بۇ خىتاي كۈندىن-كۈنگە كۈچلىنىپ، غالجىرلىشىۋاتقان بۈگۈنكى پەيتتە نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستاندىكى بۇ ۋەقە كۈچىيىدۇ ۋە كۆپىيىدۇ؟ دېگەن بىر سوئال بار. تەبىئىي ھالدا تۇغۇلدى. نېمە ئۈچۈن؟ خىتاي نېمە ئۈچۈن؟ خىتايدىن سورىشىمىز كېرەك. نېمە ئۈچۈن بۇ؟ شەرقىي تۈركىستاندىكى تاجاۋۇزچى ۋە ئىشغالچى خىتايلاردىن سورايلى. جاڭ شۇچەندىن ئىبارەت بۇ جاللات، قانخور، رەزىل ۋە ئىپلاس بۇ دۈشمەندىن، بۇ خىتايدىن بىر سوراپ باقايلىكى. ئەي خىتاي! نېمە ئۈچۈن بۇ ئىش نەرسە كۈچىيىدۇ؟ سەندىن سورايلى بۇنى. شەرقىي تۈركىستان خەلقىدىن ئەمەس، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىدىن ئەمەس. سەندىن سورايمىزكى، نېمە ئۈچۈن كۈچىيىۋاتىدۇ؟ نېمە ئۈچۈن؟ خىتاي شۇ دەرىجىگە يەتتى غالجىرلىقى، بىر مىللەتنى مىللەت سۈپىتى بىلەن شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىدە قەتئىي ياشاتمايمەن دېگەن مۇشۇ قارا نىيەت، قارا رەزىل سۇيىقەستنى شۇ ئورۇنلاشتۇردى. مۇشۇ سۇيىقەستنى شۇ ئەمەلگە ئاشۇرۇش، ئەمەلىيلەشتۈرۈش ۋە رېئاللىققا ئايلاشتۇرۇشتىن ئىبارەت بۇ شۇ رەزىل ھەرىكەتنى شۇ ئېلىپ بېرىۋاتىدۇ ئەمدى. بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقى مەۋجۇتلۇقىنى، مەۋجۇت تۇرامدۇ ۋە يوقىلامدۇ دېگەن بىر سوئال بار ئەمدى بۇ يەردە. شەرقىي تۈركىستان خەلقىنى خىتاي بۈگۈن تېررورىست، ھۇجۇمچى دەپ ئاڭلىتىۋاتىدۇ. ھۇجۇمچى ئەمەس، تېررورىست ئەمەس. تېررورغا، زۇلۇمغا، ھۇجۇمغا قارشى ئۆزىنى مۇداپىئە قىلىۋاتىدۇ شەرقىي تۈركىستان خەلقى. ئۆزىنى قوغداش ھەرىكىتىنى ئېلىپ بېرىۋاتىدۇ. قانداق قىلىدۇ ئەمدى؟ ئەي ئىنسانلىق، ئەي خىتاي، ئەي جاھانگىر تاجاۋۇزچى ئىپلاس، رەزىل قارا نىيەت سۇيىقەستچى، رەزىل ئىپلاس خىتاي! شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەۋجۇدىيىتى ئۈچۈن كېرەكلىك بولغان بارلىق نەرسىلەرنىڭ ھەممىنى يوقىتىۋېتىمەن دېسەڭ، بۇنىڭ ئۈچۈن بىرىنچى، بۇ مىللەتنى مىللەت قىلغان، ئۈممەتنى ئۈممەت قىلغان، ئۇ جۇغراپىيەنى، ئۇ تۇپراقنى تۇپراق قىلغان بىر مىللەت بار. ئۇ شەرقىي تۈركىستان خەلقى. ئۇ يەردە ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەك، تاتار، تۈركمەن قاتارلىقچۇ مۇسۇلمانلاردىن تەركىب تاپقان تۈركىي خەلق ياشايدۇ ئۇ يەردە. تارىختىن بېرى بۇ تۇپراق شۇلارنىڭ ئىگىدارچىلىقى بىلەن، شۇلارنىڭ تەرەققىي گۈللەندۈرۈشى، تەرەققىي قىلدۇرۇشى بىلەنچۇ، شۇلارنىڭ ساھىبلىقىدا، شۇلارنىڭ ئىگىدارچىلىقىدا تەرەققىي قىلىپ كەلگەن. خوش. بۇ تۇپراقنى خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچى، بۇ ئىنسانىيەتنىڭ، ھەققانىي ۋە ئادالەتنىڭ ۋە بارلىق جانلىقلارنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى بولغان خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىدىن ئىبارەت بۇ جىنايەتچى بېسىپ كىرىپ، بۇ مىللەتنىڭ بارلىق شۇ ماددىي ۋە مەنىۋى، ماددىغا ياتىدىغان، مەنىۋىيىتىگە ياتىدىغان بارلىق تەرەپلەرنىڭ ھەممىنىچۇ يوق قىلىۋېتىشكە شۇ ئۇرۇنماقتا. بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقى ۋە مۇسۇلمانلىرى ئۆزىنىڭ مەۋجۇدىيىتى ئۈچۈنچۇ قانداق قىلغاندا بىز ئۆزىمىزنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاپ قالىمىز دېگەن يەردە. بۇنىڭغا بىر ئىسلامغا ئېتىقاد قىلغان بىر مۇسۇلمان ئەمەس، بىر ئىنسانلىق ئۆزىنى ئويلىنىپ، تەپەككۇر قىلىپ، ئۆزىنىڭ مەۋجۇدىيىتىنى قوغداپ قېلىش يولىدا كۈرەش قىلىدۇ. بۇ ئىنساندىكى ئاللا ياراتقان پىترەت بۇ. خوش. خىتاي بۈگۈن بۇنىچۇ تېررورلۇق ئۆزى قىلىۋاتىدۇ شەرقىي تۈركىستاندىكى. يەنى دۆلەت ئارقىلىق دۆلەتنىڭچۇ ئاتالمىش قانۇن دېگەن نەرسە بىلەن بۇ قانۇننى ئۆزى تۈزىدۇ. ئۆزىنىڭ ئەقلىگە، خىيالىغا، پىكرىگە، ئۆزىنىڭ شۇ مەنپەئەتىگە ئۇيغۇن شەكىلدە شۇ قەلەم بىلەن قەغەز ئۈستىگە تۆكۈپ، يېزىپ، پۈتكۈل سەپسەتىنى. بۇنى قانۇن دەپ بېكىتىپ، شەرقىي تۈركىستان خەلقىنىچۇ ئېزىۋاتىدۇ ۋە زۇلۇم قىلىۋاتىدۇ. يېزىپ ئېيتقاندا بۇنى ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن خەلقىمىز قانداق قىلىۋاتىدۇ؟ قارشى تۇرۇشنىڭ يوللىرىنى ئىزدەۋاتىدۇ. بولۇپمۇ 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنىسىدىكى بۇ قانلىق ۋەقە خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ، بۇ يالماۋۇزنىڭ، بۇ چاياننىڭ، بۇ زەھەرنىڭ ئەسلى قىياپىتىنى ئاشكارىلاپ بەردى. شۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان خەلقى بۇنىڭ رەسمىي دۈشمەن ئىكەنلىكىنى تونۇدى. بۇنىڭغا پىكىر، ما ئىشىمنى مانداق قىلىپ بەرگىن دەپ بېيجىڭگە باردى. ئەرز قىلدى. نامايىش قىلىپ باقتى. بۇ ئىنسانلىقتىكى بارلىق شۇ يوللارنى سىناپ. يوللارنى سىناپ، خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي دائىرىلىرىگە مۇراجىئەت قىلدى. بۇ ھېچقانداق كار قىلماي، بۇ باستۇرۇش بىلەن، ئۆلتۈرۈش بىلەنچۇ نەتىجىلەنگەندىن كېيىن، توختا. بۇنىڭ قارشى تۇرۇشنىڭ باشقا يوللىرىمۇ بارمۇ؟ ئۆزىمىزنى قوغداشنىڭ، ئۆزىمىزنى قوغداشنىڭ، ئۆزىنى ساقلاپ قېلىشنىڭ شۇ بىر يوللىرىمۇ بارمۇ دەپ ئىزدەشكە مۇراجىئەت قىلدى خەلقىمىز. ئىزدىنىشكە مۇراجىئەت قىلدى. بۇ يەردە بۇ 2014تىن، 2013، 2010دىن كېيىن خەلقىمىز ئۇ مەھەلدىن بۇ مەھەلگە بارالمايدىغان كەلدى. ئەسلى خىتاينى ئىنسانلار جۈملىسىدىن بىر مەخلۇق دەپ قارايدىغان بولساق، ھە خىتاي، سەن ئۆزۈڭنى ئىنسانلار جۈملىسىدىن، ئىنسانلار ئائىلىسىنىڭ بىر پەردىسى دەپ قارامسەن، قارىمامسەن؟ ئىنسانلىقتىن قانچىلىك نېسىۋىڭ بار سېنىڭ؟ سەندىنمۇ سورايلى، ئەگەر مۇشۇ نېسىۋەڭ بولىدىغان بولسا، ھە خىتاي. شەرقىي تۈركىستان خەلقى ساڭا نېمە قىلدى؟ بۇ مىللەتنىڭ تىلىنى، يېزىقىنى، مەدەنىيىتىنى، ئۆرپ-ئادىتىنى، كىيىمىنى، جىلبابىنى، ياغلىقىنى، كۆڭلىكىنى، دوپپىسىنى، ساقىلىنى، يەنى يېزىقى، تىل، زادى مۇشۇ مىللەت مەۋجۇت بولۇپ تۇرغان تەرەپلەرنىڭ ھەممىسىگە ھۇجۇم قىلدىڭ. ئەنىڭ بايلىقىدىن ھېچقانداق ئېغىز ئاچالمايمىز ئەمدى. ئۇنىڭ بايلىقىدىن ھېچقانداق ئېغىز، ما بايلىق مېنىڭكى دېيەلمەيدۇ. مەسىلەن، بۈگۈن ئىراقتا، سۈرىيەدە بولۇۋاتىدۇ. ھەر بىر مەھەلدىكى بۆلگىلى شۇ بايلىقنى ئۆزىنى تەسەررۇپ قىلىۋاتىدۇ، ئۆزى ئىشلىتىۋاتىدۇ، ئەنە مېنىڭكى دەۋاتىدۇ. خوش. خىتاي، شەرقىي تۈركىستان خەلقى ئۇ بايلىق تېخى مېنىڭ دېيىش دېگەن لۇغەت چىقمىدى، تېخى لۇغەتنى ئۆگەنمىدى. ما شەرقىي تۈركىستان جۇغراپىيەسى، تۇپرىقى، ما دۆلەت، ما مىللەت، ما ۋەتەن مېنىڭكى دېگەن بۇ لۇغەتكە تېخى ئىگە ساھىب ئەمەس تېخى. ئۆزىنىڭ يېرىنىمۇ، يەنىمۇ ھە، ئۆزىنىڭ يېرىگە، ئۆزىنىڭ خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى، خىتاي تاجاۋۇزچىلىرىغا بېرىپ ئاشقان ئۈلەشتۈرۈپ بەرگەن بىر يەر بار. ئاش يېرىگە ئىگە بولالمايۋاتىدۇ، يەرگە تىرىكچىلىك قىلمىسا بولمايدۇ ئەمدى. خوش. مۇنداق ئەھۋال ئاستىدا ئەمدى يەرگە دايشىلىك ئىگە ئەمەس. ئېنىڭچە ئۆزىنىڭ تىلىغا، يېزىقىغا، ئۆرپ-ئادىتىگە، دوپپىسىغا، چاپىنىغا ھېچنېمىسىگە ئىگە قىلماي. ھە، ئېنىڭدىن تاشقىرى ئۆيگە چىرىپ، باستۇرۇپ، چىرىپ ئۆتتۈرۈۋاتىدۇ ئەمدى. بۇنىڭغا شەرقىي تۈركىستان خەلقى قانداق قىلىش كېرەك؟ سەندىنمۇ سوراپ باقىلى، نىجىس خىتاي. قانداق ئىنكاس قايتۇرۇپ، قانداق ئۆزىمىزنى، سەن بىزنى ئۇيغۇر دەپ قوبۇل قىلامسەن، قىلمامسەن؟ قازاق، قىرغىز دەپ قوبۇل قىلامسەن، قىلمامسەن؟ بۇ مىللەتنىڭچۇ مەنبىيىنىچۇ ئۇيۇشتۇرغان، شەكىللەندۈرگەن بىر ئەقىدە ئېتىقادى بار. ئۇ ئىسلام. ئۇ ئىسلامنى نېمە دەيسەن؟ شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ دىنى دەپ قوبۇل قىلامسەن، قىلمامسەن؟ بۇنىڭ ھېچقاندىقى يوق. بۈگۈن شۇ شەرقىي تۈركىستان خەلقىنى شۇ تۇتقان يەردە ئۆلتۈرۈۋاتىدۇ، تۇتقان يەردە قىرغىن قىلىۋاتىدۇ. يەنى بۈگۈن رامىزان ئەمدى. بۇ رامىزاننى ئامان خۇدا تۇتالمىسا، كۆينەكنى كىيىپ تالاغا چىقالمىسا، ياغلىقنى ئارتىپ چىقالمىسا، ساقال قويۇپ چىقالمىسا، دوپپا كىيىپ چىقالمىسا، سەللە يۆگەپ چىقالمىسا، تون كىيىپ چىقالمىسا، ئۇيغۇرچە سۆزلىيەلمىسە، قانداق قىلىمىز ئەمدى؟ قانداق قىلىمىز سېنىڭ بۇ قىلمىشلىرىڭغا؟ سەن ئۆتكەن قانۇن دەپ ئاتالمىش بىر نەرسىنى تۈزۈپ چىقتىڭ. نېمىشقا تاماكىنى تاشلىدىڭ؟ نېمىشقا ھاراقنى تاشلىدىڭ؟ نېمىشقا نامازنى باشلىدىڭ؟ شۇنداقمۇ؟ توغرا. ئىنساننىڭ كۈلكىسىنى ۋاي، بۇنى دۇنياغا ئاڭلىتالمايمىز، يەنى بىز قىلمىدۇق. ھە، قارا يۈز يۈزۈڭگە بېيجىڭ دوتاغا تۈكۈرسىمۇ، پۈتكۈل جۇڭگو خەلقى ئىنسانلىق تۈكۈرسە بولىدىغان كۆرسەن. كەززاپ يالغانچى خىتاي. يوق، مۇشۇ قېتىملىق ۋەقەنىمۇ نومۇس قىلماي، تۈركىيە مەسىلەنگە بۇ چوڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلەردىن تارتىپ خىتايغا بۇ مەسىلىنى ئۆزىنىڭ راھەتسىز بولغانلىقىنى ئېلان قىلىپ، خىتاي كونسۇلىنى تاشقى ئىشلارغا چاقىرىپ، ئۆزىنىڭكى بۇ ئەندىشىسىنى بىلدۈرگەندىن كېيىن، تۈنۈگۈنكى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ سۆزچىسى ئېلان قىلغان نېمىسىدە، يا خىجىل بولماستىن، نومۇس قىلماستىن، ھەممە ئىش ئوتتۇرىدا تۇرغان بىر ئەھۋالدا تۈركىيەگە بىز ئۇنداق قىلمىدۇق، ئۇ يەردە ھەممە ئادەم ئەركىنلىك، دىنىي ئەركىنلىكتىن پايدىلىنىۋاتىدۇ، بۇ سۆزۈڭنى ئىسپاتلىغىن دەپ نومۇس قىلماي تۈركىيەگە شۇنداق دەۋاتىدۇ ئەمدى. بۇ خۇددى بىر يېڭى بىر مەسىلىدەك خىتايدا. بۇ قايسى خىجىل بولماستىن ئەمدى ئۆزىنىڭ چۈشۈرگەن نۇرغۇن يول-يورۇقلىرى، ئىدارە، جەمئىيەت، ئوقۇتقۇچى، ئوقۇغۇچىلار ھەممىسىگە ئاشۇ تۇتقۇزماسلىق، ئاشخانىلارنى زورمۇزور مەجبۇرىي ئاچقۇزۇش، مۇشۇلارنىڭ ھەممىسى بىر ھەرقانداق دۇنيانىڭ ھەرقانداق يېرىدە بىر ئىنسان قوبۇل قىلالمايدىغان دەرىجىدىكى چەكلىمىلەر تۇرۇپ، مەن ھېچقانداق قىلمىدىم، دىنىي ئەركىنلىكتىن، بىز جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بەرگەن دىن ئەركىنلىكىدىن تامامەن پايدىلىنىۋاتىدۇ ئۇلار دەپ نومۇس قىلماي شۇ نەرسىنى ئېلان قىلىۋاتىدۇ ئەمدى. خىتايدا نومۇس دېگەن لۇغەت بارمۇ دەپ سوراپ باقساڭلار، بولدى ئەمدى. يوق-دە. نومۇس دېگەن لۇغەت بارمۇ؟ ۋىجدان، ئەخلاق دېگەن لۇغەت بارمۇ؟ ئادالەت دېگەن لۇغەت بارمۇ؟ بۇ نېمە دېگەن بولىدۇ، ئەمەقە بولسا؟ نېمە دېگەن بولىدۇ؟ ھە، يۇقىرىقىدەك مۇنداق ئەھۋال ئاستىدا قانداق قىلدى؟ ئەمدى ئۇرۇق-تۇغقانلىرى، ئۇرۇق-تۇغقانلىرى بىر يەرگە كەلدى. مەھەللىنىڭ ئىشىكىنى ئەتتى. ئۇ مەھەللىدىن بۇ مەھەللىگە بارالمايدۇ. ھە، بۇنداق ئەھۋال ئاستىدا. يا، ئەڭ، مۇشۇ يەردە يەنە بىر نەرسە ئېسىمگە كەپ قالدى. يەنە پۈتۈن نۇرغۇن كۆزەتكۈچىلەرمۇ دەۋاتىدۇ ھازىر مەسىلەنگە. يا بىر ئىنساننىڭ، بىر مۇسۇلماننىڭكى مەسچىتكە كىرىشى ئۈچۈن كىنىشكا تارقاتقانلىقىنىڭ ئۆزى دىننى قانچىلىك چەكلەۋاتقانلىقىنى بىلدۈرىدۇ. دۇنيانىڭ نەرىدە بىر مۇسۇلماننىڭكى مەسچىتكە كىرىشكە، مەسچىتكە كىرىش كىنىشكىسى دەپ بىر كىنىشكا بولامدۇ دۇنيادا؟ ھە. مەسچىتكە كىرىش كىنىشكىسى. بۇ دىنىي ئەركىنلىكنى مەن قويۇۋەتتىم دېگەن ئۆزىنىڭ سۆزىگە ئۆزى قارشى بىر نەرسىكى بۇ. ھە. قىپقىزىل كەززاپتا ئەمدى. خىتاي دېگەن گەپ كەززاپ دېگەن بولىدۇ. كوممۇنىست دېگەن تېخىمۇ قىپقىزىل كەززاپ دېگەن بولىدۇ. خىتاي كوممۇنىستلىك دېگەن گەپ خىتاي كەززاپلىرى دېگەن بولىدۇ. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى دېگەن گەپ كەززاپلار توپلاشقان گۇرۇپپا دېگەن بولدى. زالىملار توپلاشقان گۇرۇپپا دېگەن بولدى. جىنايەتچىلەر مەركەزلەشكەن گۇرۇپپا دېگەن بولدى. بۇزۇقلار مەركەزلەشكەن گۇرۇپپا بولدى دېگەن بولدى. يىغىپ ئېيتقاندا، جىنايەتچىلەر مەركىزى دېگەن بولدى. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى دېگەن گەپ جىنايەتچىلەر، جىنايەتنى چوڭ ئىشلىگۈچىلەر ۋە جىنايەتنى كەشىپ قىلغۇچىلار مەركەزلەشكەن گۇرۇپپا دېگەن بولدى. مۇشۇنداق دەپ تونۇساڭلار بولىدۇ. بۇ يالغانچىلىق بۇلارنىڭ ئالاھىدىلىكى، كەسپى شۇ. خوش. چۈنكى ئۆزى ھايات تۇرۇپ، بۇنىڭدا مىسال بېرىپ ئۆتۈپ كېتىلى ئەمدى. ئۆزى تىرىك تۇرۇپ، ئۆزى مەۋجۇت تۇرۇپ، نېمە دەيدۇ؟ مېنى ياراتقۇچىم يوق دەيدۇ ئەمدى. كوممۇنىستىك ئەقىدە دېگەن شۇ. ئۆزى بار. ئۆزىنىڭ كەلتۈرگەن ئامىلىنى ئىنكار قىلىدۇ ئەمدى. بۈگۈن روبوت ئادەم بار، ھەممە يەردە، شۇنداقمۇ؟ ما روبوت ئادەم ماكادا ماكا بولاپ قالدى دېسە ئىشەنمەيدۇ ئەمدى. ھېچكىم. ئاش خىتايمۇ ئىشەنمەيدۇ. ئاش خىتايمۇ ئىشەنمەيدۇ. ھە. ئاش خىتاي ئۆزى ئىشەنمەيدۇ. ما روبوت ئادەمنىڭ ياسىغۇچىسى بارمۇ، يوقمۇ؟ يوق دېسەك ھازىر تىللايدۇ ئەمدى. ئۆزىگە تۈكۈردى ئەمدى. ئەمما روبوتنى ياسىغان ئادەمنى ياسىغۇچى يوق، ياراتقۇچى يوق دەپ ئېتىقاد قىلىدۇ. شۇ كەززاپلىققا بىرىنچى دەلىل بۇ. يېتىپ ئاشىدۇ. شۇنىڭ بىلەن بۇ زۇلۇم مۇنداق ئاۋۇپ كېتىۋەرگەنسېرى، تەرەققىي قىلىۋالغانسېرى، شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىچۇ قانداق قىلغاندا قوغداپ قالالايمىز، مۇداپىئە قىلالايمىز دەپ، مۇداپىئە قىلىشنىڭ يوللىرىنى ئىزدىنىۋاتىدۇ. ئىزدىنىپ، مانا مۇشۇ يەردىكى ھازىر يۇقىرىدا ساناپ ئۆتكەن ۋەقەلىكنىڭ 2013-يىلى 6-ئاينىڭ، 5-ئاينىڭ 24-كۈنىسىدىن باشلانغان مارالبېشىدىكى بۇ ۋەقەلەرنىڭ ھەممىسى مانا مۇشۇنىڭ تەركىبىي قىسمى. ئۆزىمىزنى قانداق قىلغاندا قوغداپ قالالايمىز، مۇداپىئە قىلالايمىز؟ ئۆزىمىزنىڭ دىنىي ۋە مىللىي كىملىكىنى، مىللەتلىك ئالاھىدىلىكىنى قانداق قىلغاندا قوغداپ قالالايمىز دەپ قوغداپ، ئۆزىنىڭ شۇ كىملىكى بىلەن ياشاۋاتقان كىشىلەرگە خىتاي تاجاۋۇز قىلىۋاتىدۇ، زۇلۇم قىلىۋاتىدۇ، باستۇرۇپ يوق قىلىۋېتىمەن دەيدۇ. بۇنىڭغا ئاندىنچۇ مۇداپىئە ھەرىكىتىنى ئېلىپ بېرىۋاتىدۇ شەرقىي تۈركىستان خەلقى. بۇ ھەرىكەتنى قىلىش ھەقسىزلىقمۇ؟ ئەسلى شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭ كىملىكىنى مۇسۇلمان ئىسلام ئارقىلىق بېكىتكەندىن كېيىن، ئۆزىنىڭ تۇپرىقىنىڭ شەرقىي تۈركىستان ئىكەنلىكىنى بېكىتىشى لازىم. بۇ تۇپراقنى بېسىۋالغان تاجاۋۇزچى خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچى، جىنايەتچى ئىكەنلىكىنى شۇ تونۇشىمىز كېرەك. جىنايەتچى دەپ بېكىتىشىمىز كېرەك. بۇنىڭغا ئەڭ كۈچلۈك نەپرەتنى شەكىللەندۈرۈشىمىز كېرەك. ئۆزئارا ئەڭ كۈچلۈك مېھرى مۇھەببەتنى شەكىللەندۈرۈشىمىز، ئۇ ئاللانىڭ دۈشمىنى بولغان خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىدىن ئىبارەت بۇ مۇشرىك، بۇ كاپىرغا، بۇ جىنايەتچىگە قارىتا ئەڭ كۈچلۈك نەپرەتنى شەكىللەندۈرۈشىمىز كېرەك. بۇ ئىككى نەرسە ئايدىڭلاشقاندىن كېيىن، ئاندىن دۈشمەن بىلەن دوست ئوتتۇرىسىدىكى كۈرەشنىڭ خاراكتېرى ئاندىن بېكىتىلدى ئەمدى. بۈگۈن مۇشۇنى بېكىتىپ مېڭىۋاتىمىز. شۇڭا بەزى ئەخمەقلەر قانداق قىلىدۇ؟ بىزگە ھۇجۇم قىلىدۇ ئاندىن. دۈشمەننىڭ خاراكتېرىنى بېكىتەلمىگەندىن كېيىن، ئاندىن بىزگىچۇ تۆھمەت قىلىپ، قارا چاپلاپ، ئۆزى ئۇقمايدۇ ئەمدى. ئۆزىنىڭ كىم ئىكەنلىكىنى، ئۆزى ئەر كىشىمۇ، خوتۇن كىشى ئىكەنلىكىنى ئۇقمايدۇ بۇ ئەخمەقلەر ئۆزىنىڭ. ئۇقماي، ئاندىنچۇ كىم ھەققانىي گەپنى قىلسا، كىم خىتايغا قارشى تۇرسا، ئورتاق شۇنىڭ تەرىپى بولاپ، ئاندىنچۇ شۇنىڭ تەرىپىنى ئالىدىغان مۇنداق بىر مەخلۇقلار يېتىشىپ چىقتى ئەمدى. ئاتالمىش ئىسلام نامىغا تېخى. خوش. ئىسلامنىڭ دەل ئۆزى ئۇنداق ئەمەس. بۈگۈن بۇ قەھرىمانلار ئىماننىڭ ۋە ئىسلامنىڭچۇ ئەڭ يۈكسەك پەللىسىنىچۇ ئىپادىلەپ بەرگەنلەر بۇ. شەرقىي تۈركىستاندىكى. چۈنكى نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز؟ باشقا يەردىمۇ بولاۋاتىدۇ. باشقا يەردە شۇ ھەممە نەرسە بار بولاۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندا يوقكى. پىچاق، پىچاق. پىچاق. بۈگۈن زامانىۋى قوراللارغا، خىتاي تاجاۋۇزچى، قانخور جاللات ئەسكەرنىڭ قولىدىكى قورالغا بۈگۈنچۇ ئۆزىنىڭچۇ تىغ جېنى بىلەن، ئۆزىنىڭچۇ قولىدىكى بىر پىچاق. بۈگۈن پىچاق ھېچنېمە ئەمەسكى. ئۇ ئۆيدە ئىشلىتىدىغان ئەسۋاب ئەمدى. مۇشۇنىڭ بىلەن قارشىلىق بىلدۈرۈش ئارقىلىق ئۆزىنى مۇداپىئە قىلىۋاتىدۇ. بۇلاردىن ئاللا تائالاچۇ بۇلارغا چەكسىز مەغپىرىتىنى، چەكسىزچۇ رەھمىتىنىچۇ بۇ قېرىنداشلىرىمىزغا ئاللانىڭ ئاتا قىلىشىنى تىلەيمەن. بۇ ھەقىقىي مۇجاھىد، ھەقىقىي شېھىت، ھەقىقىي جەننەت ئەھلى ئىنشائاللا. ئىنشائاللا. شۇنداق ئۈمىد قىلىمىز ئىنشائاللا. بۇنى، يەنى ئۇ قېرىنداشلىرىمىز دۈشمەننى ئۆزىنىڭ يۇرتىدىن، ئۆزىنىڭ يېنىدىن، ئۆزىنىڭ دۆلىتىدىن، ئۆزىنىڭ ياشاۋاتقان ئورنىدىن دۈشمەن ئىزدىگەنلەر، بۇ دۈشمەننى ئاللانىڭ دۈشمىنى دەپ تونۇغان ھەقىقىي مۇئمىن مۇجاھىدلار بۇ. بۇلاردىن ئاللا رازى بولسۇن. بۇ ئائىلىگە، بۇ قەھرىمان ئوغۇل-قىزلارنى يېتىشتۈرگەن بۇ ئائىلىگە ئاللا تائالا سەبرى-تاقەت ئاتا قىلسۇن. خەير-بەرىكەت ئاتا قىلسۇن ئاللا پەرۋەردىگار. ئامىن ئىنشائاللا. ئامىن. يىغىپ ئېيتقاندا، خىتاينىڭ زۇلۇمى كۈچلەنگەنسېرى، بۇ خىتاي بۇ زۇلۇم بىلەن يوقىتىۋېتىمىز، ئەمدى بۇنى باش چىقارماس قىلىۋېتىمىز دەيدۇ. قازانغا ئوت قالغاندىن كېيىن قاينايدىغانلىقىدىن خەۋىرى يوق. تۇۋاقنى تېشى، ئاندىن سۇ قايناپ، تۇۋاقنى تاشلاپ، تۇۋاقنى كۆيدۈرىدۇ. تېشىپ ئوتنى ئۆچۈرىدۇ. خىتاي بۇ زۇلۇم بىلەن بۈگۈن شۇ شەرقىي تۈركىستان خەلقىنى قانداق قىلماقچى؟ يوق، ئاۋاز چىقارماس قىلىۋېتىمەن دېگەن زۇلۇمغا تايانغانلىق، ئىلىمغا ئەمەس. بولمىسا خىتاي، ھە، بىزگە كۈچۈڭ يەتمىسە، بىزنىڭ ئۆلۈشۈڭنى بىلىپ تۇرۇپ، بۇ پاجىئەنىڭ كېلىشىنى بىلىپ تۇرۇپچۇ، بۇنىڭغا يېتىشىڭدىكى سەۋەب نېمە؟ بىز سەن ئەگەر بىر نورمال ئىنسانلىقتىن بەزىڭنىڭ نېسىۋىسى بولغان بولىدىغان بولسا، خىتاي، بىز ساڭا نېمە قىلدۇق دەپ سوراپ باققىن. سەن قىلغان شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىن قىلىۋاتقان جىنايىتىڭنى ئۆزۈڭ بىلىسەن، شۇڭا سوئالنى سورالمايسەن. خىتاي ئىنسانلىق جىنايەت ئىشلەۋاتىدۇ ئۇ يەردە. ھاياتلىق جىنايەت ئىشلەۋاتىدۇ. ئۇ يەرنىڭچۇ ئىنسانلىقىغا قارشى تۇرۇۋاتىدۇ. ھە؟ ئېكولوگىيىسىگە قارشى تۇرۇۋاتىدۇ. ئىقلىمىغا قارشى تۇرۇۋاتىدۇ. ھە؟ ئەنىڭ ئورمان گۈل گىياھلىرىغىچۇ قارشى تۇرۇۋاتىدۇ. ئەنە تامامەن تېگىشتۈرۈۋېتىمەن دەيدۇ. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى جىنايەتلىرىنى ساناپ تۈگەتكىلى بولمايدۇ. جىنايەتچىنىڭ دەل ئۆزى، جىنايەت دېگەننى بىر لۇغەتنى تېپىپ، بۇ كىمغا توغرا كېلىدۇ دېسە، خىتاينىڭ ئۆزىگىلا توغرا كېلىدۇ. خىتاي دېگەن گەپ جىنايەتچى دېگەن گەپ، جىنايەتچى دېگەن گەپ خىتاي دېگەن گەپ. زالىم دېگەن خىتاي دېگەن گەپ، ھە، زۇلۇم دېگەننىڭ ئۆزى خىتاي دېگەن گەپ. خوش. بىز مۇشۇ شەكىلدە تونۇپ بۇنىچۇ، ئەمدى بۈگۈن مەۋجۇدىيىتىمىزنى ھەمچۇ دۇنيادا قوغدايمىز، ھەم ئاخىرەتلىك مەۋجۇدىيىتىمىزنى قوغدايمىز. نېمە ئارقىلىق؟ ئاللا ۋە ئاللانىڭ كىتابى كۆرسەتكەن مۇشۇ ھەققانىيەتكە ياسىلىش، ھەققانىيەتتىچۇ، ھەققانىيەتتە مۇستەھكەم تۇرۇش، ھەققانىيەت ئارقىلىق دۈشمەننى بېكىتىش. بۇ ئارقىلىق بىز ئۆزىمىزنىڭ ھەققانىيەتچى ئىكەنلىكىمىزنى ئىپادىلەيدىغان توغرا مەيدان شەرقىي تۈركىستاندۇر. باشقا يەر ئەمەس. ئاخىرىدا مۇشۇ ئاخىرقى 22-چىسلا يۈز بەرگەن بۇ ۋەقەدە يەنە ئەڭ ئاز 18، ئەڭ كۆپ 28 كىشى ئۆلتۈرۈلگەن، ئەتراپتىكى نۇرغۇن بىگۇناھ پۇقرالارمۇ ساقچىلارنىڭ قالايمىقان ئوق چىقىرىشى بىلەن ئۆلتۈرۈلگەنلىكى مەلۇم ئەمدى ئوتتۇرىدا. مەيلى ساننىڭكى قانچىسى بولسۇن، مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭكى، بۈگۈن ئەمدى سىلىمۇ تۈركىيەدە ياشاۋاتقان، لېكىن بۇ يەردە ئەھۋالدا، ئاخباراتلاردا بولسۇن، بۇ قېرىنداشلىرىمىز مۇشۇ ئەمەلىيەتنى قىلىۋاتقان ۋاقىتتا، مۇشۇ ئىشلارنى قىلغان ۋاقتىدا، بۇ قەدەر دەرىجىدە، مەسىلەن، تۈركىيە بىر مۇسۇلمان دۆلەتلىرىدە ئۇلارنىڭ نامىنىڭكى بۇ قەدەر پۈتۈن ئۇنى تىلغا ئالمىغان يەر قالمىدى ئەمدى. ئاخباراتلار بولسۇن، ھەتتا ئۆزلىرىنىڭ نامىزىنىڭكى غىيابىي شەكىلدە بۇنچىلىك دەرىجىدە چۈشۈرۈلگەنلىكىنى ھېچ ئويلىمىغان بولۇشى مۇمكىن شۇ قېرىنداشلار. بەلكى ئاللا ئەمدى شۇلارنىڭ شۇ سادىق نىيەتلىرى ئۈچۈن بولسىمۇ، خۇددى رەسۇلۇللا نەجاشىنىڭ نامىزىنى غىيابىي قىلغاندەك، تۈركىيە مىقياسىدا پۈتۈن مەسچىتلەردە بۇلار ئۈچۈن جىنازا نامىزى ئوقۇلدى غىيابىي شەكىلدە. بۇلارغا ئاللاھتىن رەھمەت تىلەندى، جەننەت تەلەپ قىلىندى. مۇشۇ ۋەقەدە شېھىت بولغان قېرىنداشلىرىمىز ئۈچۈن. ئەمدى سىلى مۇشۇ تۇيغۇ ئىچىدە، مۇشۇنداق بىر ئىشلار يۈز بېرىۋاتقان دۆلەت ئىچىدە ياشاۋاتىلا، بۇنىڭغا قارشى چىققان، بۇنىڭغا ئاۋاز بىلدۈرمىگەن بىر ئىنسان قالمىدى دېگەندەك دەرىجىدە تۈرك خەلقىنىڭ ھەممە ئۇجۇر-بۇجۇردىن پۈتۈن، مەيلى قايسى ساھەدىن بولسۇن، سىياسەت، سەنئەت، پۈتۈن ساھەلىرىدىن بۇنىڭغا قاتتىق قارشىلىق پىكىرلەر كۈنسېرى يىغىۋاتىدۇ. ھازىرمۇ ھەم شۇ دۆلەتنىڭ ئەڭ يۇقىرى ئورگانلىرىغىچە. خەلق بولسا بۇ شەكىلدە. مۇشۇنىڭدا ھېس قىلغانلىرىنى ئەمدى. ئاخىرى. ئەمدى يۇقىرىدا تۈنۈگۈن بىر سوئال قويۇلدى. نېمە ئۈچۈن ئاياللار كىرىدۇ دېگەن، مانا بۇنىڭغا جاۋاب بېرىپ، ئاندىن كېيىن جاۋاب. شەرقىي تۈركىستاندا ھەر كىم، ھەر كەسى، يەنى زۇلۇمغا ئۇچراۋاتىدۇ، دەپسەندە قىلىنىۋاتىدۇ، خورلۇققا ئۇچراۋاتىدۇ. ھەر كەسى. بۇ ئەنىڭ ئىنسانىدىن باشلاپ، بارلىق گىياھلارغىچە، بارلىق ھاياتلىق ئىت-مۈشۈككە قەدەر. خوش. خىتاينىڭ زۇلۇمىنى كۆرمىگەن ئىت-مۈشۈكمۇ قالمىغان. خوش. ئەمما بۇنىڭ ئىچىدە ئاياللارنىچۇ ئىنتايىن دەرىجىدە خورلىدى ۋە دەپسەندە قىلماقچى خىتاي. بۇنى خورلۇق دەپ ھېس قىلغان قىز خانىملىرىمىزغا ئاللا رەھمەت قىلسۇنكى، بۇنىڭغا قارشىچۇ، ئاللاھۇ ئەكبەر دېگەن سادا ئىچىدىچۇ، ئۆزىنىڭ جىھادى شوئارىنى ئېلان قىلماقتا. چۈنكى بۇلار خورلۇققا ئۇچرىدى. شۇنىڭ ئۈچۈن ئۇلار قانداق قىلدى؟ بۈگۈنچۇ بۈگۈنچۇ قىز چوكانلىرىمۇ، قىز خانىملىرىمىزمۇچۇ بۇ زۇلۇمغا قارشى ئاللاھۇ ئەكبەر دەپ قارشى چىقىدىغان بىرچۇ مەيدان ھازىرلاندى ئەمدى. بۇ مەيداننى كىم ھازىرلىدى؟ خىتاينىڭ دەل ئۆزى. بۇنىڭ جىنايىتى ۋە زۇلۇمى ھازىرلىدى. خوش. ھە، ئىككىنچى سوئالغا كەلسەك، يەنى تۈركىيەدە، تۈركىيەدىكىلەر بىلەن بىزچۇ ھەم دىن، ھەم قان قېرىنداش ئەمدى. بۇ ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، تۈركىيە خەلقى، تۈركىيەدىكى مۇسۇلمانلار، پۈتكۈل ئىنسانلىق خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بارلىق جىنايەتلىرىنى ئاڭلىدى، تېخى كۆرمىدى. بۇنى ئاڭلاپ، ھېس قىلىۋاتىدۇ زۇلۇمنى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا قانداق شۇ ئۆزىنىڭ قېرىنداشلىرىغا قانداق زۇلۇم قىلىۋاتقانلىقىنى ماتېرىيال ئۆزىدىن كۆرۈپ، چىدىيالماي، ئۆزىنىڭچۇ بىر كىشىلىك زۇلۇمغا قارشى ئادالەتتىن يەنە ئادالەت تەرەپدارلىرى ئىكەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈنچۇ، ھەرىكەت قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلاردىن ئاللا رازى بولسۇن. مەيلى دۆلەت، مەيلى ھۆكۈمەتتىن، مەيلى بارلىق شۇ تۈركىيە خەلقىدىن بولسۇن. بىز ئاللانىڭ ياردىمى، ئاللانىڭ مەغپىرىتى ۋە ئاللانىڭچۇ بۇ دۆلەتنى ئامان ئېسەن ساقلىشىنى ئاللادىن تىلەيمەن. خوش. ئەمدى بىزنى ئەپسۇسلاندۇرىدىغان بىر نۇقتا بار. خىتاي ئاشۇ يەردە قىلىۋاتقان زۇلۇمغا ئۇچراپ، شۇ زۇلۇمدىنچۇ زېرىكىپ، ئۇ زۇلۇمنى تونۇپ، ئۇ زۇلۇمدىن قېچىپ، ئاللا يولىدا ھىجرەت قىلغان قېرىنداشلىرىمىز بار. بۇلارنىڭ ھىجرىتىنى ئاللاچۇ بىلىدۇ، ئاللا قوبۇل قىلسۇن. ئەمما بۇلارنىڭ ئىسمىغىچۇ خىتايغا قارشى، تۇغانلىققا قارشى تۇرىدىغانچۇ بىر ئىدىيە شەكىللەنگلىك. نېمە ئۈچۈن بۇ گەپنى تەكىتلەيچى دېسەك، بىز خىتايغا قارشى قولىمىزدىن كەلگەن بۇ ئىستانبۇلدا كونسۇلغا چىقىپ نامايىش قىلدۇق، قولىمىزدىن كەلگىنى شۇ. ئاشۇنى تىللايدۇ ئەمدى. بۇ خىتايمۇ يا ئۇيغۇرمۇ ئۇقمايمىز ئەمدى. ئەمما بۇنى ئەيىبلەۋاتقانلارنى بىز خىتاينىڭ دەل ئۆزى دەپ بىلىمىز. ئۇ قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر. خوش. مەيلى ئۇ سەللە يۆگىسۇن، مەيلى قارا چاپان كىيسۇن، مەيلى شۇ ساقال قويسۇن، مەيلى سەن نەدە تۇر، قەيەردە ياشىغىنىڭدىن قەتئىينەزەر، خىتايغا قارشى قولىدىن كەلگەنچە ھەرىكەت قىلىۋاتقانلارنى، ئەيىبلەۋاتقانلارنىڭ ئۆزىنى خىتاينىڭ دەل ئۆزى دەپلا قارايمەن. بولمىسا ئالدىڭنى قىلە. ساڭا نېمە زىيان قىلدى بۇ خىتايغا قارشى تۇرۇش؟ بۇ خىتايغا نامايىش قىلىپ قارشى تۇرسا، سېنىڭ نېڭگە تەسىر كۆرسەتتى، نېڭگە زەرەر قىلدى ئەمدى؟ بىز ئەسلىدە خىتاي بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنى قوراللىق باستۇرۇۋاتىدۇ. بۈگۈن زامانىۋى قورال بىلەن باستۇرۇۋاتىدۇ. ئەسلى شۇ قورالنىڭ تىلىنى ئۆگىنىپ، قورال بىلەن بىزنىڭ ئالدىمىزدىكى پەردىنى تامامەن يىرتىپ تاشلاپ، ئۆزىمىزنى قورال بىلەن مۇداپىئە قىلالايدىغان، ئۆزىنىڭ كىملىكىنى، ئىسلامىي كىملىكىنى، مىللىي كىملىكىنى قورال بىلەن مۇداپىئە قىلالايدىغان ھەربىي سەۋىيەگە كەلتۈرۈش ئۈچۈن ھىجرەت قىلىشىمىز لازىمتى. بىزنىڭ ئارزۇيىمىز بۇ، ئىسلام كۆرسەتكەن يولمۇ بۇ. ئالدىڭنى قىلىش بولمىسا ھەر قاندىقىڭ. ما توردا قالايمىقان خەت يېزىۋاتقان، قالايمىقان بىر-بىرىنى تىللاۋاتقان، ھاقارەتلەۋاتقان ما خىتاينىڭ غالچىلىرى، ساتقىنلىرى، خىيانەتچىلىرى، تىلىڭنى يىغىشتۇرۇپ، ما قەلەمنى قالايمىقان ئىشلەتمە. بولمىسا ئۆزۈڭنى ئاشكارىلا. ئەگەر سەن ئېتىقادىڭغا، ئەقىدەڭگە، كۆز قارىشىڭغا ئىشىنىدىغان بولساڭ، خىتايغا قارشى بىر چوڭ، بۈگۈن كەڭ كۆلەملىك بىر چوڭ ھەرىكەت شەكىللەندۈرۈشىمىز كېرەك. بۇنىڭ نامايىشتىن باشلىغانچە قورالغا قەدەر. قولىدىن نېمە كېلىدىكەن؟ ئاي، قەلبىدە، ئەي ئاللانىڭ دۈشمىنى خىتاي، ئەي كاپىر، سەنچۇ ئاللانىڭ دۈشمىنى، سېنىڭ قەلبىمدىن نەپرەت بىلدۈرىمەن دېگەنگە ئەڭ ئاجىز قارشىلىق ھەرىكىتى بۇ ئىسلامدىكى. مۇشۇنىمۇ بولسىچۇ دېيىش لازىم. نېمە ئۈچۈن قارشىلىق ھەرىكەتلەرگە سەنچۇ؟ مۇداپىئە ھەرىكەتلەرگە. نېمە ئۈچۈن سەن بۇنىڭغا سېنىڭ ئىچىڭ پۇشىدۇ؟ بۇ دەل خىتاي ئۇ. شەرقىي تۈركىستاندا بىر قارشىلىق ھەرىكىتى، مۇداپىئە، ئۆزىنى قوغداش ھەرىكىتى ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇنى بىز قەيەردە، نەدە بولۇشىمىزدىن قەتئىينەزەر، بۇلارنىڭچۇ بۇلارغا مەنىۋى جەھەتتىنچۇ روھىي ئىلھام بېرىشىمىز، مەنىۋى جەھەتتىن كۈچ بېرىشىمىز، مەنىۋى جەھەتتىن ئۇنى قوللاش ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ، ھەر بىر مۇسۇلماننىڭ، ھەر بىر ئىنساننىڭچۇ ئىنسانلىق بۇرچى، مۇسۇلمانچىلىق بۇرچى، شەرقىي تۈركىستانلىق بۇرچى بۇ. نېمە مەنىسى بۇ؟ نېمە دېمەكچىسەن؟ بۇنىڭغا ھېچنېمە كەلمەيدۇ دەپ يېزىپ قويۇپسەن. بۇنىڭغا كېلىدىغان بولساڭ، ھەممىڭ شۇ مۇشۇ يەرگە كېلىۋالىسەن. بۇنىڭغا بىر نەرسە كېلىدۇ دېمىدى ھەرگىز. بىز تۇغقان يېرىمىزدە ئۆزىمىزنىڭ بىر كىشىلىك مەجبۇرىيىتىنى، زۇلۇمغا قارشى تۇرىدىغانلىقىمىزنى، ئادالەتتىنچۇ يانا ئىكەنلىكىمىزنى، ھەققانىيەتچە مەزلۇملارنىڭ يېنىدا زالىملارغا قارشى مەيداندا ئىكەنلىكىمىزنى ئىپادىلەش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىمىز بۇ يەردە. بۇنىڭ نېمە خاتا؟ بۇنىڭ نېمە خاتا دېيىشمەمسەن؟ ئالدىڭلىق قىلىش. سەن ئاللانىڭ دۈشمەنلىرى تەرىپىدە بىر سەپ تۇرۇپ قېلىشتىن قورقمامسەن؟ ئەگەر سەن مۇسۇلمان ياكى ئىنسان بولىدىغان بولساڭ، توردا پىشلىپ تارقىتىلغان بىر نەچچە گۇيۋا. بۇلار خائىنلىقتىن باشقا رول ئوينىمايۋاتىدۇ. مۇناپىقلىقتىن باشقا رول ئوينىمايۋاتىدۇ. بولمىسا ئالدىڭلىق قىلىشى. بىز بۈگۈن بارلىق كۈچلەرنى سەپەرۋەر قىلىپ، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچى شەرقىي تۈركىستاننى قوغلاپ چىقىرىپ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ شۇ ئادالەت ئۈستىگە قۇرۇلغان بىر دۆلەت بولۇشىنى شۇ ئارزۇ قىلىمىز، غايىمىز بۇ. بۇنىڭ نېسى زىيان؟ قارشىلىق بىلدۈرمىسەك قانداق قىلدى؟ خىتاي ئەمدى تۈنۈگۈن قارشىلىق بىلدۈرگەندىن كېيىن، ھېچ نەرسە كەلدىمۇ؟ خىتاينى توۋلاپ، خىتاي، مانا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر تۈركلىرى دەيدۇ ئەمدى ئۇلار. بۇلارغا روزىنى تۇتتۇرماپسىلەر. بۇنى قانداق ئىش دەپ سورىسا، بىز تۇتتۇرۇۋاتىمىز ئەمدى دەيدۇ. مۇنداق. خىتاي! سەن بۇنىڭدا بېيجىڭدىن ھۆججەت چۈشۈرمىدىڭ، ئاي سېكرېتار، مەھەللە، ناھىيەدىكى، ۋىلايەتتىكى شۇ سېنىڭ غالچىلىرىڭ چەكلەۋېرىۋاتىدۇ. تۇتمايسىز دەۋاتىدۇ. سەن بېيجىڭدىن يوليورۇق چۈشتى دېمىدىڭغۇ؟ ئاي، مەھەللىدىكى غالچا، سېنىڭچۇ خىتاي غالچىلىرىڭ، ساتقىن ئاسىيلار، جىنايەتچىلەر شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ روزا تۇتۇش دىنىي ئەقىدىسىنى، دىنىي ئېتىقادىنى چەكلەۋاتىدۇ. بۇ يالغانمۇ؟ خىتاي، يالغانمۇ بۇ؟ جاڭ شيۇشەن دېگەن جاللات. ئۇ ئاللانىڭ، ئىنسانلىقنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى. بۇ يالغانمۇ؟ يېزىقنى چەكلىگەنلىكىڭ يالغانمۇ؟ دوپپىنى چەكلىگەنلىكىڭ يالغانمۇ؟ تىلنى چەكلىگەنلىكىڭ يالغانمۇ؟ ھە؟ جىلبابنى، بېشىغا ئاتىدىغان ياغلىقنى، كىيىمنى چەكلىگەنلىكىڭمۇ يالغانمۇ؟ ئۇ كەززاپ، ۋىجدانسىز، نائەھلى خىتاي. يالغان دېگىنە مۇشۇ. سەن قائىدە بويىچە شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلغان جىنايەتچى بولغاندىن كېيىن، سەن جىنايەتچى، بىزنىڭ تىلىمىز، يېزىقىمىز، مەدەنىيىتىمىزنى قوبۇل قىلماي، تېخى سېنىڭچۇ كۇپرى، زۇلۇم، زالىم ئۈستىگە قۇرۇلغان، جاھالەت ئۈستىگە قۇرۇلغان، ھە؟ سېنىڭچۇ چىرىپ كەتكەن سېسىق مەدەنىيىتىڭنى شەرقىي تۈركىستانغا سۆرەپ ئەچىرىپ، ئېنى قوبۇل قىلىشقا مەجبۇرلاۋاتىسەن. بۇ ماركسىزم ۋە سوتسىيالىزم دېگەننىڭ بازىرى كەتتى، قىپقىزىل كەززاپ، قىپقىزىل يالغان، قىپقىزىل جىنايەتچى، قىپقىزىل سەپسەتىدىن باشقا نەرسە ئەمەس. بۇنى ئۆزىنى ئىنسان دەپ چاغلىغان ھەر بىر كىشى ئىشىنىشقا بولمايدۇ. ئۆزىنى مۇسۇلمان دەپ چاغلىغان ھەر قانداق مۇسۇلمان بۇ كەززاپنىڭ گېپىدىن ھېچقانداق ئىشىنىشكە بولمايدۇ. قارشى تۇرۇش پەرزكى، بۇنىڭغا سۈكۈت قىلىشقا بولمايدۇ. خوش. بىزنىڭ شۇ كۆرۈشىمىز بۇ. شۇڭا ئۆزئارا بىر-بىرىنى شۇ سۆكەۋاتقان، قارا چاپلاۋاتقان، ھۇجۇم قىلىۋاتقان، ما ئاتالمىش شۇ فېيسبۇكتا، DDVدە ئۇچۇر قالايمىقان پىكىر تارقىتىۋاتقان بۇ خائىنلار، بۇ مۇناپىقلار، بۇ ساتقىنلار ئۆزۈڭ ئاشكارىلا. تارقاتساڭ توغرىنى، ھەقنى، ئادالەتنىچۇ تارقات. ھە، ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە لايىق خاتالىقى، يېتەرسىزلىكى بولىدۇ. سەن كىشىلەرنىڭ خاتالىقىنى سۈرتۈشكە كەلدىڭمۇ؟ ساڭا كىم ئۆگەتتى؟ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۈگۈنكى ئويغىنىش ھەرىكىتىگە پايدىلىق بولغان ئامىلنى قىلىسەن. بۇنىڭغا زەرەرلىك، زەرەر ئەپ كېلىدىغان ھەر قانداق سۆز ھەرىكەتتىن، پىتنە-پاسات تارقىتىشتىن ھەممىمىز شۇ ساقلىنىمىز. بۇمۇ مەن، بۇ، مۇشۇنىڭ ئىچىدە مەنمۇ بار، ھەممەيلەن بار. كۆپتىن كۆپ رەھمەت. ئاخىرىدا، مەسىلەن، تۈنۈگۈنمۇ تۈرك ئاخباراتلىرىدا، مەسىلەن، مۇشۇ 22-چىسلا يۈز بەرگەندىن كېيىن، ۋەقە يۈز بەرگەندىن كېيىن، سىلىگىمۇ مەلۇم، تۈركىيەدىكى نۇرغۇن ياشلار بولسۇن، ھازىر ھەر كۈنى دېگۈدەك خىتاي كونسۇلخانىسى ئالدىدا ئىپتار قىلىۋاتىدۇ. خىتاينىڭ رامىزاننى چەكلىگەنلىكىگە قارشى بىر ئۆزىنىڭكى نارازىلىقىنى ئىپادىلەش ئۈچۈن شۇ يەردە دوستخانىسىدا ئىپتار قىلىپ، نامايىش قىلىپ، قىلىۋاتىدۇ ئەمدى ھەر كۈنى دېگۈدەك. ۋە ئالدىنقى كۈنى تاكسىمدىمۇ بىر خىتاي، ئىگىسى تۈرككەن ئەمدى ئۇ ئاشخانىنىڭكى. تۈرك ئاشخانىغا بىر گۇرۇپپا تۈرك ياشلار، ئۇ تۈرك ئاشخانا، ئەمما لېكىن خىتاي ئاشخانىسى ئەمدى ئۇ ئاشخانا. پۈتۈن تاشقى كۆرۈنۈشلىرى ھەممىسى شۇ خىتاينىڭكى مەدەنىيىتىنى ئىپادىلەپ بېرىدىغان ئەمدى شۇ خىتايچە تاماق ساتىدىغان ئاشخانا. ئىشلەۋاتقان، ئۇنىڭ ئىچىدە ئىشلەيدىغان ئۇيغۇر دەيدۇ ئەمدى، تۈنۈگۈن ئاخباراتلاردا چىققان. يەنە تۈنۈگۈن بىر مۇنچە گۇرۇپپا ئالدىنقى كۈنى نامايىش قىلىپ بىر قانغا بويالغان بىر ئويۇنچۇق بوۋاقنى ئەكىرىپ، نېمىسى، شىرەنىڭ ئۈستىگە ئەكىرىپ قويۇپ قويۇپ، ئۆزىنىڭ نارازىلىقىنى بىلدۈرگەنتى. تۈنۈگۈن يەنە بىر گۇرۇپپا ياشلار كىرىپ، ئۇنى ئەينەكلىرىنى چېقىپ، نارازىلىقىنى بىلدۈرۈپ، شۇ مەھەللىدىكىلەرنىڭ ھەممىسى ئاشخانا تاقاشقا مەجبۇر بولۇپ قاپتۇ. بۇ مەھەللىدىكىلەرنىڭ ھەممىسى، بىز بۇ يەردە، بۇ مەھەللىدە خىتاينىڭكى مەدەنىيىتىنى، خىتاينىڭ بىر نەرسىنى ساتىدىغان بۇنداق يەرنى بىز خالىمايمىز، يوقال، دېفول دەپ، بۇ نارازىلىقىنى بىلدۈرگەنلىكى تۈنۈگۈن ئاخباراتلاردا چىقتى ئەمدى. مۇشۇ يەردە مەن بەزى نۇرغۇنلىغان قېرىنداشلاردىن، مۇشۇ ئوڭ سول تەرەپلەردىن ئاڭلايمەنچۇ، مۇشۇ ئىستانبۇلدا نۇرغۇنلىغان ئۇيغۇرلارنىڭكى ئاشخانىسى كۈندىن كۈنگە ئېچىلىۋاتىدۇ ھازىر. بۇنىڭ ئەسلى بىر ھېلىقى، بۇنىمۇ دىققەت تارتىش كېرەك دەپ قارىدىم، چۈنكى ماڭا نۇرغۇنلىغان تەكلىپ، پىكىرلەرمۇ كەلدى. مۇشۇ بىر تۈرك ئاشخانا، خىتاينىڭكى تامىقى، خىتاي تاماقلىرى ساتىدىغان بىر ئاشخانىغا بۈگۈن تۈنۈگۈنكى ھېلىقى تۈرك ياشلىرىنىڭكى، بۇ يەردە ھېچبىر ئالاقىسى يوق. تۈرك ياشلىرىنىڭكى بەرگەن، بىلدۈرگەن ئىپادىسىگە بىر قارىساق، يەنە بىر تەرەپتىن بىزنىڭ ئاشۇ پۈتۈن زۇلۇمنى تارتقان، شۇ زۇلۇمنىڭ ئىچىدىن چىققان، شۇ زۇلۇمنى ياشاۋاتقان، شۇ خىتاينىڭ قولىدا كۆرمىگىنى قالمىغان شۇ ئۇيغۇرلىرىمىز مۇشۇ يەردە تۆت تال ئاشخانا ئېچىپ، ئەلۋەتتە ھەممىسى ئەمەس بۇنىڭ ئىچىدە. مەن بىر قانچە ئاشخانىدا مۇشۇ، شۇ ئاشخانىغا خىتاينىڭكى خاتىرجەم ھالەتتە شۇ يەرگە كىرىپ، تاماق يەپ قىلسا، شۇ يەردىكى شۇ ئۇيغۇرنىڭكى، بۇ يەردە مەن بۇ يەردە خىتايغا تاماق ساتمايمەن، تاماق ساتمايمەن دېمىسەم تاماق يوق دەپ چىقىرىۋېتەلمەي. ياكى ئەسلى قائىدىدە بىر ئۇيغۇر ۋىجدانى بولۇش بىلەن بۇ يەردە ئەلۋەتتە بۇ ئېكران ئارقىلىق بىلدۈرۈشىمىز كېرەك. بىراز ۋىجدانى بولسا قولىنى قولىغا قويۇپ، بۇ يۈرىكىگە قولىنى قويۇپ بېقىش كېرەكچۇ بۇ يەردە. يا مەن ساتمايمەن دېسە، يا بىر تۈركىيەنىڭ قانۇنىغا بىر قارشى كېلىدىغان بىر قانۇنسىز ئىش قىلغان بولمايدۇ. شۇنىڭغا 10-15 كويلۇق تاماق سېتىش ئۈچۈن شۇ يەردە شۇ خىتاي، شۇ نىجىس خىتاينى ئاشخاناڭغا، بىر ئۇيغۇر ئاشخانىسىغا باشلاپ كىرىپ، شۇنىڭغا تاماق بېرىش. بۇ قايسى ۋىجدان بىلەن شۇنى قىلىۋاتىسەن بۇ يەردە؟ بۇنى ئەمدى شۇ يەرگە كىرىپ، ھەتتاكى ماڭا كەلگەن مەلۇماتلاردا، شۇ ئاشخانىدا ئولتۇرۇپ تۇرۇپ، شۇ يەردە ئۇيغۇرلار تاماق يەۋاتقان بىر ئاشخانىدا، تېلېفوندا شۇ ئۈنلۈك ھالەتتە پاراڭلىشىپ، مەن شىنجاڭ ئاشخانىسىدا تاماق يەۋاتىمەن، مەن شىنجاڭ ئاشخانىسىدا تاماق يەۋاتىمەن دەپ شۇنداق پاراڭلىشىپ، ئەركىن ھالەتتە پاراڭلىشىپ قىلىۋاتقانلىقىنى، ماڭا يەتكەن خەۋەردە شۇ. شۇ يەردە ھېچكىمنىڭ زۇۋانى چىقمىغان گەپ، مەن شىنجاڭ ئاشخانىسى ئەمەس بۇ. مەن بىر ئۇيغۇر دەپ شۇ يەردە يا قوغلاپ چىقىرىۋېتەلمەيدىغان دەرىجىدە شۇ قەدەر ۋىجدانسىزلىشىپ كەتتۇقمۇ؟ تۈرك ئەھۋالى، تۈرك خەلقىنىڭكى ئەھۋالىغا قاراپ باقايلى. پۈتۈن كۈچى بىلەن شۇ بىزنى قوللاۋاتقان، شۇ خىتايغا نارازىلىق بىلدۈرۈۋاتقان بىر پەيتتە، سەن ئاشخاناڭغا بىر نىجىس خىتايدىن بىر ئىككىنى باشلىمىغانغا سەن ئاچ قالامسەن يا ئاشخاناڭ تاقىلىپ قالامدۇ؟ بۇ يەردىكى مۇشۇ ئىشنى قىلىۋاتقان مەيلى كىم بولسا بولسۇن، بۇنىڭغا بىر ئېغىر دەرىجىدە نارازىلىق بىلدۈرۈش ئالدى بىلەن ۋىجدانىنى تۇتۇپ بېقىش كېرەك دەپ قارايمەن بۇلارنىڭكى. سىلىنىڭ پىكىرلىرىنى بىر باقسام. ئەمدى بۇ ناھايىتى ياخشى پىكىر بولدى. ئەمدى بىز، ئەمدى بۇ نېمە ئۈچۈن شۇنداق بولىدۇ دېگەن گەپ ئەمدى. شۇنداقمۇ يا؟ نېمە ئۈچۈن بۇنىڭغا بىر ئىنكاس قايتۇرۇپ، ئۆزىمىزنىڭ ئىپادىسىنى ئىپادىلىمەيمىز بۇنىڭغا قارىتا؟ خىتاي شەرقىي تۈركىيەگە كېلىپ، ھازىر شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنىمۇ قوللانغىلى بولمىغانلىقى ئاشكارا. بۇ ئېچىندۇرىدۇ ئەمدى. بۇ ھەممىسى سىياسىي ئارقا كۆرۈنۈشلۈك، بۇ بالا مۇنداق دەيدۇ، بىلىدۇ بۇلار. تۈركىستان دېگەن ئىسىمنىمۇ قويغىلى بولمىغانلىق، شەرقىي تۈركىستان دېگەن ئىسىم. ئەمدى بۇنىڭدىن شۇنى كۆرۈۋېلىشقا بولىدۇكى، بۇ ئىدىيە ناھايىتى چىرىپ كېتىگلىك ئەمدى. بۇ بەك چىركىن. بۇ يەردىن نەدىن كېلىپ چىقىۋاتىدۇ؟ توغرا ئىدىيە تۇرغۇزمىدى خەلقىمىز. بۈگۈن خىتاي قارشى مەيدانغا كەلسە، قارشى تۇرىمەن دەپ قويىدۇ. ئەمما نېمە ئۈچۈن قارشى تۇرىدىغانلىقىنى، ئۇ ئۆزىنىڭ كىم ئىكەنلىكىنى، ئۆزىنىڭ قارشىسىدىكى كىم ئىكەنلىكىنى، بۈگۈن چەت ئەلگە مۇشۇ يەرگە چىقىشتىن مەقسەت نېمە ئىكەنلىكىنى ئۆزىمۇ ئۇقمايدۇ. بۇ ئۆزىنىڭ تۇرمۇشىنى، ھاياتىنى گۈزەل شەكىلدە بىر ئۆتكۈزۈش. نېمىدىچۇ پۇل تاپقىنى بولسا، شۇنىڭ بىلەن ياشاش ئەمدى. شۇ شەكىلدە قىلىدىغانلىق. بۇ يەرگە ئەلۋەتتە تەبىئىيكى ئۇيغۇرلار كىرىدىغانلىقى ئۈچۈن، ئاندىن بۇ يەردە شۇ ئۇيغۇرنىڭ ئاساسىي قىلىپ تۇرىدۇ ئەمدى شەرقىي تۈركىستانلىقلار. ئەمما دىلىدىچۇ نىپاق كېسەل بار ئەمدى. مۇشۇنىڭ ھەممىسى ئۆزىنىڭ بىر توغرا بىر سىياسىي مەيدان. ھالال بىلەن ھارام، ھەق بىلەن باتىل. بولۇپمۇ خىتاي بىلەن بىزنىڭ ئارىمىزدىكى كۈرەشنىڭ ئوتتۇرىسىدىكىچۇ پەرقنى ئاجرىتالمىغانلىقتىن كېلىپ چىقىۋاتىدۇ. ھەم بۇ قېرىنداشلىرىمىز بارغانسېرى بىر ئوڭۇشلۇق تۈزۈلۈپ كېتىشىنى ئاللادىنچۇ تىلەيمىز، ئاللادىن سورايمىز. بولغاندا قېرىنداشلىرىمىز بۇنداق ئىشلارغا دىققەت قىلىشىنى ئالاھىدىچۇ تەۋسىيە قىلىمەن. توغرا سۆز. رەھمەت. ئاخىرىدا بۇ پەقەت تۈركىيەدىكىلا قېرىنداشلىرىمىزغا، تۈركىيەدىكى كىشىلەرگىلا دېيىلگەن بىر مەسىلە ئەمەس. مەيلى قايسى تىجارەت قىلىۋاتقان ئىنسانلار بولسۇن، بىر خىل بايلىق، بۇ تاشقى دۆلەتلەردە مانا بايقۇت قىلىش دېگەن بىر سۆز بارچۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ھەممىمىز بىلىمىز، يەنى مەيلى پەلەستىن مەسىلىسى بولسۇن، سۈرىيە مەسىلىسى ھەممە يەردە بولسۇن. بار. بۇ مەسىلە بايقۇت قىلىش، بۇ، يەنى ھەر بىر ئىنساننىڭ ھوقۇقى بار ئەمدى. بۇنى ھېچ بولمىسا بىر ئەركىن دۇنيادا بولسۇن، بۇنى ئىشلىتەلەيلى بۇنى. دۇنيانىڭ ھەر قانداق بىر يېرىدە، مەيلى ئاشخانا ئاچقان بولسۇن، مەيلى باشقا دۇكان ئاچقان بولسۇن، بۇ يەرگە سەن شۇ زۇلۇمنى كۆرۈپ، شۇ زۇلۇمدا شۇ يەردە تۇرالماي چىققاندىن كېيىن، بۇ يەردە سىرتتا بولسىمۇ، سېنىڭ ئۇ ھېچقانداق ئۇ بىزنىڭ ۋەتەندىكى ۋەقەگە ئالاقىدار خىتاي بولمىسىمۇ، سېنىڭكى شۇ خىتاينىڭ زۇلۇمىدىن، شۇ خىتاينىڭكى ھۆكۈمرانىنىڭ زۇلۇمىدىن، شۇنىڭ باشلىقلىرىنىڭكى، رەھبەرلىرىنىڭ زۇلۇمىدىن تېشىغا چىققانلىقىڭنى بولسىمۇ ئىپادىلەپ، بۇ يەرگە مەن سەن ئۈچۈن مۇلازىمەت قىلمايمەن دېيىش بىر ئىنسانىي ھوقۇقىمىز ئۇ. ئىنسانىي بىر ھوقۇقۇڭ ئۇ. دۇنيانىڭ نەدە ياشاۋاتقان بولساڭ بولغىن. يەنى سەن ساتمىساڭ، بىر نەرسىنى ساتمىساڭ، ئۇنىڭغا بىر سېنى بىرسى تۈرمىگە ئاپىرىپ سولاپ قويمايدۇ، نېمىشقا ساتمايسەن بۇنىڭغا دەپ. مەن ساتمايمەن ساڭا دەپ بىر نەرسىنى بىلدۈرۈشىمىز كېرەك. بۇنىڭغا بىر نارازىلىقىمىزنى مۇشۇ يول ئارقىلىق بولسىمۇ، ھېچ بولمىسا مۇشۇنداق بىر كىچىك بىر ئىشلار ئارقىلىق بولسىمۇ ئىپادىلىيەلىشىمىز كېرەك دەپ قارايمەن. ئاخىرىدا مۇشۇ پروگراممىنى مۇشۇ يەردە توختاتساق، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ھەق پائالىيەت ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن. بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، يېڭى بىر قېتىملىق سۆھبەت پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكچى. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى.